ماما پاڪستان ۾ بينڪ کان پوء پيسي رکڻ جي جڳهه ڪهڙي محفوظ آ؟ ابا سلوار وارو کيسو. اڙي يار هي موبائل مونکي فقير بڻائي ڇڏيندي. اهو ڪيئن؟ يار هر ٻئي ڏينهن چوي ٿي ته بيٽري لو. اڇا. ها يار مهيني ۾ 15 بيٽريون وٺي چڪو آهيان وري چئي ٿي بيٽري لو. اري ڳالهه ٻڌ، توکي ٻن منٽن لاء وزيراعظم ٺاهي ڇڏيون ته تون ڇا ڪندينء؟ نيوڊل ٺاهيندس. ڇو؟ 2 منٽن ۾ نيوڊل ئي ٺاهي سگهان ٿي. اڇا ٻڌ، ٻن چين ۾ يار وڏو ڪتن جو ريٽ ٿي. سچو آ يار اتي ڪتن جو گوشت وڏو مهنگو وڪڻبو آ. هل ته توکي کپائجان وڏا پيسا ڪندين. استاد، ماري سهڻي جو وڳو ڪٿي پيو آ؟ اهو سامهون پيو اٿئي. استاد، واهه جي ماري سهڻي جي خميس ۾ خوشبو آ. ابا سلوار جي ٻچي سنگهي ته اصل خوشبو ته اتي هوندي آ. شل نه ڪنهن مائي جي وٽي گم ٿئي. سڄو پاڙو ڳوليندئي. ۽ اها وٽي جنهن گهر مان نڪتي نه. ان مال جو چڱو مڙس به ان گهر جو جهيڙو نه ٿو ڇڏائي سگهي. هليا وڏيرا ڳٺ پاء، گلو کولي گم ڳٺ پائي گم هليا وڏيرا ڳٺ پاء، ڳٺ پاء، ڳٺ پاء. آنچ دلائي ڳٺ پاء. اڙي ڇوڪرؤ هي ڇا آهي؟ استاد سائين خبر ناهي. ايم فار مدر، ببلو جي ماء. ۽ هي ڇا آهي ڇورا تون ٻڌاء. آهي ته ببلو جي ماء پر الائي ڇو ابتي ٿي وئي آ. اما، ڇڏ هاڻ انهن پراڻين ڳالهين کي. بس اهو ٻڌاء ته شام مان رکي ماني سان روزو نه کوليندومانء، اهو ٻڌائي ڇڏيانء. رات ڀاڄي هوندي ته پوء مان روزو کوليندومانء. اڄ ڪونهي رکي ماني، ٻٽالون تري ڏينديمانء. بس. هه، اهي ٻٽالون لڳي ٿو اسان سان قبر تائين هلندا. اڄ مان ٻٽالون سان روزو ڪونه کوليندو آهيان، ٻڌائي ڇڏيومانء مان. کاني کو ديو ري. ڇوڪرا توهان کان اهو سوال آهي توهان اهو پيار جو پرڻو ڪيو؟ جي ها مان پيار جو پرڻو ڪيو جي چوندا آهن پيار ڪيا تو ڊرنا ڪيا جب دانگي ملي تو توا ڪيا. ته پوء توهان لو ميريج ڪئي هئي آ؟ ها اهو مان تئو مليو پاڻ کي. يار گهر وارا مونکي ڪلهه کان تنگ پيا ڪن چون پيا اها ڇوڪري ڪير آ جنهن سان ڪلهه تو گڏ ويڊيو ٺاهي آ مان انهن کي سمجهائي سمجهائي پاتو آ اهو مون ڊوئيٽ ڪيو آ. گل ھزار ھزار شرط جيڪو وڏي ڊاڙ ھڻي. لڳي لڳي ھزار ھزار ھڻ ڊاڙ. منھنجي پيء کي ايڏو وڏو واڙو آ، ايڏو وڏو واڙو آ جو سڄي دنيا جون مينھون ان ۾ بيھنديون آھن. بس، مانجي پيء وٽ ايڏو وڏو لڪڙو آ، ايڏو وڏو لڪڙو آ جو جھڙ کي ھيڏي ھوڏي ڪندو آ لڪڙي سان. پوء اھو رکندو ڪاٿي آ؟ پڻهين واري واڙي ۾. ھا.